سلاملار، عزیز دوستلار. بو جلسه الماسی رینگی‌نین آموزشینه باشلاییرام. بو رینگیده کؤکوموز فا کؤکودور. تیونرده سازین سیملری، آلت سیملریمیز. اوست سیملر. و اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغیسی ایدی. کئچک ایندی میزان به میزان آموزشینه. اول میزانیمیزین چالغیسی بو حالتده چالینیر. آلتی مضرابدیر، راست چپ صورتده. اول مضرابیمیز ایکینجی بارماقلا فادا راستی ووروروق. بیرینجی بارماقلا می‌ده چپ. دوباره ایکینجی بارماقلا فادا راست. بیر ایله یئنیریک سولدا چپ. بیر ایله یئنیریک لادا راست. ایکینجی بارماقلا سی بمولدا چپ. آرام ریتمله چالسام، بو میزان بو حالتده اولور. کی سریع حالتی بو جور اولور. سولفژی بو میزانین اولور: فا، می، فا، سول، لا، سی. ایکینجی میزانیمیز بو حالتده‌دیر چالغیسی.